بکنده دیوانه. اینه جا سالم ننه کی. تو بایی بیرون، ا طرف ادارهٔ گاز، گاز، گاز. او طرف ادارهٔ برق. او طرف آب و فاضلاب. انزلی اسم کرا عوض کنیم دیگه کندوبان. هیچکی به هیچکی نیه شهر میان بره. ده نه چاپ کنی چی؟ خدا نه. حالا به چاپ بمیرینی. به کی به کی آخه؟ بیکاری هم که حتی به قوت خودش باقیه. جوانان همه بیکار. چاقو بورده سیمیشگاه. هر که دیدی خو جیب می‌ده چاقو برداره. بعد چاقو نداری، لطف کنی قمه. پسر 12 سال سن داره، 12 سال. چی؟ می دوست دختر مطلب بگم چی؟ پسر نونه بوده بوده می‌ره. 10 نفر بدبخت بوده چی بچی؟ پئر و ماره یه خورده دقت بکنی. دای چاقو بزنه قاپات بدن داره میان. لزوم نداره چاقو بزنه کی. موتور. موتور. چهار پنج نفری نیشتیدی. نسته دختره دیگره. بچسبانه خط واحد پشته. اوی اعلامیه همه. موتور وسیلهٔ نقلیه‌یه. وسیلهٔ نقلیه‌یه. اما هم هتو بیکار، از شهر میام، اگه چی به چیه؟ اصلاً معلوم نیه. ا اردک چی رفتی با آفتابه داره. خدا بکنه امروز مشتری خوب بایه، بایه پرد بینه، پرد، پرد.